استعدادات فرقة الرقص في ناحية تربسبية للمشاركة بمهرجان الدبكة. يستمر مركز هيزل للثقافة والفن في تربسبية بتدريباته للمشاركة في المهرجان الخامس للشهيدة رونا باور الذي سيقام في الحسكة تحت الشعار لكل دبكة قصة ولكل قصة تاريخ. وحول هذا تحدث مدرب الفرقة سمير صالح لإذاعتنا وأعضاء من الفرقة. ناڤێ م سەمیر ساڵحە، ئەز مامۆستەی کۆما شەهید ڕێوانم. ئەڤ هەیە مەها کونیف ئەم کار ژ بۆ فستیڤالا گۆڤەندێ دکن، پێنجەمین مهرەجانا گۆڤەندێ یا شەهید ڕۆناهی باوەر سەر ئاستا باکوور و ڕۆژهەلاتی سووریە بن دروشمەیا هەر گۆڤەندێک دیرۆکێک و هەر دیرۆکێک چیرۆکێک. و شخوا ئارمانجا مەش ڤێ مهرەجانێ هەیە گۆم هەرن کولتوورێ خۆی کوردی ئێ بەرێ ڤەگەرێنن. ئەم کار ژ بۆ وێ دکن، ئەم 11 هەبن، 8 ژن و 3 خۆرت تەڤلی دبن. ئەم بە هەیجانێکێ مەزن بڕاستی تەڤلی دبن و بجۆشێکێ مەزن دچن ژ بەر گۆ ئیساڵ کۆمێ مەژی گەلەکن. بڕاستی مهرەجانا مێ گۆڤەندێ نەتەنێ ژ بۆ ئەم هەرن ور پێشکەش بکن، هەم کولتوورێ خۆی کوردی، هەم ئەم وەک هەڤال تێن جەم هەڤ، هەڤرە گۆڤەند دکن، ئەم گۆڤەندێ خۆ نیشانی هەڤ ددن، هەم یعنی جەوەکی خوش مهرەجان یعنی دیار دێ ژ بۆی ئەندامە. ژ بەرەوەیەکی ئەم گەلێکی بەهەیجانینە گۆ ئەم تەڤلی فستیڤالێ ببن. ئەم هێڤیا هێڤیەکی مەزنن ژ کۆمێ. ئەندامەکە کۆما شەهید ڕێوانە. ڕاستم ئیساڵ بەشێکە گەلێکی مەزن تەڤلی مهرەجانا گۆڤەندێ دبن و مهرەجانا مە سەر سێ ڕۆژ 29 سێ سه و یەکێ تیرمە هەیە و ئەم 18 کۆم تەڤلی دبن سەر ئاستا باکوور و ڕۆژهەلاتی سووریە. ئەم سەرکەفتنیش. ئەکید خەلیل سفوکە، ئەندامێ کۆما شەهید ڕێوانم. بڕاستی دەستپێکا گۆمە بەدەست بە برۆڤاتێ خوا کرد، ئەم ڕۆژانە هاتن. شخوا ئەم مەگەلێک زەحمەتیش دالی برۆڤا دەکشاندن، لێ بڕاستی نەزانین بوو گۆل بەرامبەری ڤێشی وێ گەلێک سەرکەفتنجی هەبن. شخوا ئەم هەوالی خۆم پەڤرا گەلێک جوورەی گۆڤەندێ شخوا بەشەیە کۆما جۆرە مێرگی مەدبر و ئەم هێڤیا سەرکەفتنێش هەموو گۆڤەندێ دی لێ باژارە دیتکن و سپاس.